അസ്സലാമു അലൈക്കും. ഇന്ന് പരിചയപ്പെടുത്താൻ പോകുന്നത് എല്ലാ ഹലാലായ ആവശ്യങ്ങളും നിറവേറി കിട്ടാൻ വേണ്ടി ഓതേണ്ട ഒരു സൂറത്താണ്, വിജയത്തിൻ്റെ സൂറത്തായ സൂറത്തുൽ ഫതഹ. ഈ സൂറത്ത് 21 തവണ ഏതാഗ്രഹം മുൻനിർത്തിയാണോ 21 തവണ സൂറത്തുൽ ഫതഹ ഓതാൻ ഉദ്ദേശിക്കുന്ന ആ ആഗ്രഹം 21 തവണ സൂറത്തുൽ ഫതഹ ഓതി തീരുമ്പോൾ അല്ലാഹു തആല നടത്തി തരുന്നതാണ്. ഒരു ദിവസം കൊണ്ടോ 3 ദിവസം കൊണ്ടോ 5 ദിവസം കൊണ്ടോ 7 ദിവസം കൊണ്ടോ ഈ സൂറത്തുൽ ഫതഹ ഓതി തീർക്കാവുന്നതാണ്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നാ ഫതഹനാ ലക ഫതഹം മുബീനാ ലിയഗ്ഫിറ ലക അല്ലാഹു മാ തഖദ്ദമ മിൻ ദംബിക വമാ തഅഖറ വയുതിമ്മ നിഅമതഹു അലൈക വയഹ്ദിയക സിറാതൻ മുസ്തഖീമാ وينصرك الله نصرا عزيزا هو الذي ينصر السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ويكفر عنهم سيئاتهم وكان ذلك عند الله فوزا عظيما ويعذب المنافقين والمنافقات والمشركين والمشركات الظانين بالله ظن السوء عليهم دائرة السوء وغضب الله عليهم ولعنهم وأعد لهم جهنم وساءت مصيرا ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما إنا أرسلناك شاهدا مبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعذروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم فمن نكث فإنما ينكث على نفسه ومن يوفى بما أخذ عليه الله فسيعطيه أجرا عظيما سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا واستغفر لنا يقولون بألسنتهم ما ليس في قلوبهم قل فمن يملك لكم من الله شيئا إن أراد بكم ضرا أو أراد بكم نفعا بل كان الله بما تعملون خبيرا بل ظننتم أن لن ينقلب الرسول والمؤمنون إلى أهليهم أبدا وزين ذلك في قلوبكم وظننتم ظن السوء وكنتم قوما بورا ومن لم يؤمن بالله ورسوله فإنا أعتدنا للكافرين سعيرا ولله ملك السماوات والأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء وكان الله غفورا رحيما سيقول المخلفون إذا انطلقتم إلى معانم لتأخذوها ذرونا نتبعكم يريدون أن يبدلوا كلام الله قل لن تتبعونا كذلكم قال الله من قبل فسيقولون بل تحسدوننا بل كانوا لا يفقهون إلا قليلا قل للمخلفين من الأعراب ستدعون إلى قوم أولي بأس شديد تقاتلونهم أو يسلمون فإن تطيعوا يؤتكم الله أجرا حسنا وإن تتولوا كما توليتم من قبل يعذبكم عذابا أليما ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار ومن يتولى يعذبه عذابا أليما لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم وأنزل السكينة عليهم فثابهم فتحا قريبا ومعانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وعدكم الله معانم كثيرة تأخذونها فأجر لكم هذه وكف أيدي الناس عنكم
ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما أخرى لم تقدروا عليها قد أحاط الله بها وكان الله على كل شيء قديرا ولو عاد لكم الذين كفروا لولوا الأدبار ثم لا يجدون وليا ولا نصيرا سنة الله التي قد خلت من قبل ولن تجد لسنة الله تبديلا وهو الذي كف أيديهم عنكم وأيديكم عنهم ببطن مكة من بعد أن أظفركم عليهم وكان الله بما تعملون بصيرا هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ مهله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تدعوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء لو تذيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما إذا جعل الذين كفروا في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا حق بأهلها وكان الله بكل شيء عليما لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلوا ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ واستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما صدق الله العظيم. ഈ സൂറത്തുൽ ഫതഹ് 21 തവണ ഒരു ദിവസം കൊണ്ടോ 3 ദിവസം കൊണ്ടോ 5 ദിവസം കൊണ്ടോ 7 ദിവസം കൊണ്ടോ ഏതെങ്കിലും ഉദ്ദേശം ഹലാലായ ആവശ്യം നിറവേറി കിട്ടുന്നതിന് വേണ്ടിയുള്ള ഉദ്ദേശം മനസ്സിൽ നിശ്ചയിച്ചുകൊണ്ട് ഈ സൂറത്ത് ഓതിയാൽ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരുടെയും ഹലാലായ ഏത് ആവശ്യവും നിറവേറി കിട്ടുന്നതാണ്. രാജാതിരാജനായ മൽക്കുൽ ജബ്ബാറായ സത്താറായ ജലീലായ ജബ്ബാറായ റഹ്മാനെ പടച്ചവനെ തമ്പുരാനെ നാഥാ ഞങ്ങൾ ഓതിയ സൂറത്തുൽ ഫതഹിൽ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ പോരായ്മകളോ ഉണ്ടെങ്കിൽ നീ മാപ്പാക്കി പുറത്ത് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ഹലാലായ ആവശ്യങ്ങൾ നീ നിറവേറ്റി തരണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ തമ്പുരാനെ ഞങ്ങളെ രോഗികളാക്കല്ലേ അല്ലാഹ്. ഏതെങ്കിലും രീതിയിലുള്ള രോഗങ്ങൾ കൊണ്ട് ആരെങ്കിലും പടച്ചവനെ ബുദ്ധിമുട്ടുന്നുണ്ടെങ്കിൽ റബ്ബേ നീ പടച്ചവനെ നീ ശിഫാ കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ എല്ലാവരുടെ പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഞങ്ങൾ റിസ്കിൽ വിശാലത നൽകണേ അല്ലാഹ്. വസ്ത്രത്തിൽ വിശാലത നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഹലാലായ സമ്പത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ നീ ഞങ്ങളെ നല്ലവരുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഈമാനോട് കൂടി മരിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ആക്കിവത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ രൂപം മെച്ചപ്പെടുത്തുന്നത് പോലെ ഞങ്ങളുടെ സ്വഭാവവും നീ മെച്ചപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. പടച്ചവനെ ജീവിതത്തെ മരിക്കുന്നോളം പടച്ചവനെ നമസ്കാരത്തെ നിലനിർത്താൻ കൃത്യതയോടുകൂടി നിലനിർത്താനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ആരെല്ലാം വീഡിയോ കാണുന്നുവോ അവരുടെ എല്ലാവരുടെയും എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവർക്ക് നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ തമ്പുരാനെ ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ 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 യാ റബ്ബൽ ആലമീൻ.